اپنے حبیب کے صدقے میں معاف فرما دے مولا، اے اللہ ان تمام چیزوں کو تو قبول فرما لے مولا، اور اس کا جو ثواب اور ہدیہ عطا ہو، سب سے پہلے جملہ مومنین، جملہ مومنات، جملہ مسلمین، جملہ مسلمات، دنیا کے تمام لوگوں کے دربار میں حاضری مولا قبول و منظور فرما. اے اللہ ہم حاضران مجلس کے جن جن کے ماں باپ بھائی بہن دادا دادی نانا نانی ساس سسر خیش و اقارب دوست احباب رشتے دار سرگ واشی ہوئے ہیں مولا، تمام کے روح کو شانتی عطا فرما. اے بار الہ تو اپنے فضل و کرم سے ہم لوگ محفل کے صدقہ اور طفیل میں، اس مبارک گھڑی کے صدقہ اور طفیل میں مولا بچوں کو دلوقتی اور فرما بردار بنا دے. اے اللہ یہاں جتنے لوگ حاضر ہیں مولا، جن جن کے جو جائز مقاصد اور اچھی خیالات ہیں مولا، সমগ্ৰ দিন উপবাসে থাকি মুছলমানসকলে শুদ্ধিৰ প্ৰচেষ্টা কৰি আৰু সমগ্ৰ দিনৰ উপবাসৰ অন্তত ইফতাৰ বা উপবাস ভংগ আৰু ইফতাৰ সমূহীয়া ইফতাৰৰ আজি মই আয়োজন কৰিছিলোঁ. আমাৰ বিধায়কে হওক, বুদ্ধিজীৱী, সাংবাদিক, চিকিৎসক, অধিবক্তা, সমাজৰ বিভিন্ন শ্ৰেণীৰ লোকে আমি বিশেষকৈ তেখেতসকলক ধন্যবাদ জনাইছোঁ. আমাৰ প্ৰদেশ কংগ্ৰেছৰ সভাপতি আহিছে, বিধায়ন দলৰ নেতা আছে, তেখেতসকলক প্ৰিয় হ'লে